قصيدة في زمان العجب، كلمات وأداء الشاعر أبو شامخ سفيان القوس. قال أنا شفت البنات ضيعين الشباب وصارين في ذا الزمن صايعات، ألا حنيني حنين ما تحن الذياب، في زمن صار التباهي على المغريات. اسمع وركز نص ما في الخطاب، على البنات ذي هن في النت ضايعات، تخزن تشيش تهوجس كتاب، تأنتر تراسل وتحلم بقات، تخرج تلوي تشوف السحاب وترجع تفكر على الموبقات. يا موطني ما هو سبب دار الخراب، الخلل في المجتمع والمشكلات. رسالة لمن قال الصياعة في الشباب، اذلف وشوف اين الخلل والماكرات. ما هو البنت كامل وكلها النسل التراب، بس الرجال افعال واقوال العصاة. يلعن ام الربا ولو هي الدنيا قلاب. بس يا صاح احترامي لبعض البنات، بعض البنات اخلاقها فوق السحاب، وبعض البنات اخلاقها يصبح شتات. ضاع في ذا المجتمع قول الصواب، والعدل قد فارق الدنيا ومات. انصح وراجع ما تلاقي للجواب، غير انه يزيد يفعل المنكرات. تسوي السيلفي وترسلها عتاب، تتابع السوق ما نزل من ماركات، تلوي العاصمة وزوجها فور الغياب، تتابع السوق ما نزل للعاهرات. وضاع الوقت وهي متابع لسر الغراب، مسلسل شاع عصر الفاترات. أما الشباب يشقوا في زمان العجاب، وكل عمره هم في ضيق الحياة، وكل عمره هم في ضيق الحياة.